ہک مارکا ٻیٹھے ݙو۔ السلام علیکم، جیسے کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بکھے ٻیٹھے ہو؟ متاں ایں جواب آوے۔ اچھا، اے کیڑھی شے جیڑھی عورت تے ݙو لڳے کھڑن، خسرے تے ہک، مرد تے کشے کائنی؟ اے والا جوان کوں ݙکھا سے یار، توں۔ ساکوں سمجھ نہیں آیا کہ یہ جو بھائی صاحب۔ اچھا، تساں ݙسو ہاں۔ ہیں؟ ادا سمجھے نہیں، وݙا ایشو ہے۔ وݙا ایشو ہے، وݙا کرے۔ اے بزرگ ٻیٹھے۔ اے بزرگ، وݙا بزرگ۔ السلام علیکم، مارکا سارا کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بلوچ بھرا تے میں تہاݙا میزبان فاروق بلال تے مارکا اڄ اساں آئے ودے شہر والے پاسے۔ اساں کہ یار اڄ ہک سوال ڳولے ودے سے انہیں ݙا دا، او کیڑھی چیز ہے جیڑھی عورت تے ݙو ہے، مرد تے ہے کائنا؟ تے باقی ٻیا تے ٻیا خسرے تے وی او شے ہک ہے۔ انہیں مارکے پُچھدے ہیں، انہیں مارکے اللہ کرے پتہ ہوسی یا انہیں جواب ݙیو آخر ݙسیسوں۔ آؤ مارکے انہیں حال بھلا پُچھدے، آؤ۔ چاچا کیا حال ہے؟ خیریت؟ خیر ہے، اللہ دا شکر ہے۔ ٹھیک ہے، فٹ ہو؟ کیا ناں ہے؟ نذیر احمد۔ نذیر احمد، کتھاں بنے ہیں؟ فیض آباد۔ اچھا، اݙا فیض آباد ہے۔ اچھا، ہک سوال دا جواب ݙے، او کیڑھی شے ہے جیڑھی رن تے عورت تے ݙو لڳی کھڑن، تے جوان تے ہے کائنا، تے خسرے تے وی ہک لڳا کھڑے، اے کیا ہوسی؟ اے مولوی ݙیسی۔ نہ، توں اپݨا انداز ݙس۔ میں کوئی شابا۔ کیویں سوال ہے؟ میں کہ او کیڑھی شے ہے جیڑھی عورت تے ݙو لڳے کھڑن، ٹھیک ہے، خسرے تے ہک ہے، جو مرد تے کشے کائنی۔ ہیں؟ نہیں سمجھ۔ اوئے کوئی اندازہ؟ عورت تے ݙو ہے نا؟ عورت تے ݙو ہے نا، مرد تے ہے کائنا، خسرے تے ہک ہے۔ سارے ذہن دے۔ ساری سمجھ دے ٻاہر ہو۔ اوئے کوئی اندازہ ݙسو یار۔ نہیں سمجھ۔ سوال دا کوئی سمجھ نہیں پیا کہ ایویں آکھی ٻہوں کہیں ڳالھ نہیں سمجھ۔ مطلب ہک دائرے دے اندر ڳالھ کرو، یہ رلدی۔ نہیں سمجھ۔ آ کو دا کو پُچھیا، اوئے جوان پتہ ہوسی ذرا۔ بندہ ہی وی صحیح۔ یار، ݙس کیڑھا سوال ہے؟ ایݙے والا یار، کوئی نہیں۔ سوال یار، ساکوں آندا جو نہیں، اساں کیویں آکھوں؟ اوئے پتہ کوئی اندازہ ݙس صحیح کیا ہوسی؟ کیا ناں کیا ہے؟ میرا ناں عبدالرحمٰن ہے۔ اچھا، ݙس ہاں، کیڑھی شے جیڑھی عورت تے ݙو ہے، خسرے تے ہک ہے، مرد تے ہے کشے کائنا؟ میں ہݨ کیویں ݙساں، جلے ساکوں پتہ کائنی، اساں مزدور بندے ہیں۔ کوئی؟ نہیں، او ٻیٹھی تھی، اے سامݨے والا جیڑھا، اے سوال دا تکڑا ہی وی۔ اے وی تو صحیح، اے ایہو سامݨے والا جیڑھا۔ او مارکے پُچھدے ہو، ہک مارکا ٻیٹھے ݙو۔ السلام علیکم، جیسے کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بکھے ٻیٹھے ہو؟ متاں ایں جواب آوے۔ اچھا، اے کیڑھی شے ہے جیڑھی عورت تے ݙو لڳے کھڑن، خسرے تے ہک، مرد تے کشے کائنی؟ اے والا جوان کوں ݙکھا سے یار، توں۔ ساکوں سمجھ نہیں آیا کہ یہ جو بھائی صاحب۔ اچھا، تساں ݙسو ہاں۔ ہیں؟ ادا سمجھے نہیں، وݙا ایشو ہے۔ وݙا ایشو ہے، وݙا کرے۔ اے بزرگ ٻیٹھے۔ اے بزرگ، وݙا بزرگ ݙس ہاں۔ او ݙوبیا جوان ٻیٹھے کے پُچھدے ہو۔ گپ شپ یار۔ ہاں جی سائیں۔ کاکا ساکوں نہیں سمجھ لڳدی۔ او تھوڑی جئی اندازہ۔ اڳتے تھی، اڳتے او ݙاڑھی والا جوان کھڑے۔ سوال ہے یار، گپ شپ کیا ہے؟ ادو کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے، ݙکھا یار۔ کیا ناں ہے ادو؟ یار، کوئی پتہ کائنی سوال دا۔ سوال اے یار، او کیڑھی شے جیڑھی عورت تے ݙو لڳے کھڑن؟ ٹھیک ہے، مرد تے کشے کائنی، خسرے تے وی ہک لڳا کھڑے، او کیڑھی شے ہے؟ ݙسیندے ہو؟ کوئی پتہ۔ گودا۔ پتہ کیا؟ اچھا، چلو، او کے پُچھدے جواب ݙیندا پیا یار، او کو پُچھدے، او ݙسیندے، او کو ݙسیندے، ٹی وی تے ݙسیندے، کو ٹی وی تے ݙسیندے یار، او۔ اے، کیڑھا ہے؟ کشے کائنی۔ حوالے دا پتہ لڳیا تاں اساں یا لکے لݙوں۔ روٹی کھاندے تاں کھواؤں، تاں چاہ پیندے کھواؤں۔ ٻیا اساں مزدور بندے، ساکوں چپ چپ یار، او تیری ڳالھ ٹھیک ہے۔ لوڑ مار پوں فائدہ کائنی، ساکوں سمجھ نہیں۔ لوڑ والی ڳالھ ہووے نا، لوڑ والی ڳالھ ہووے نا۔ آؤ مار کے ٻیٹھے ٻیٹھ کے پُچھدے۔ السلام علیکم سائیں۔ سائیں کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تو کیا حال ہے؟ سائیں کیا حال ہے؟ خیریت ہے؟ او بھائی جان کیا حال ہے؟ خیریت ہے؟ سوال تو سُݨی ٻیٹھے، کون سُݨی ٻیٹھے؟ سوال اے جے پتہ ہو نہ ݙسیسی۔ ہک چیز ہے جیڑھی عورت تے ݙو لڳے کھڑن۔ ٹھیک ہے، عورت تے ݙو لڳے کھڑن۔ خسرے تے وی ہک لڳا کھڑے، مرد تے مڑی وہی کشے کائنا، کیڑھی شے ہے؟ پتہ نہیں، پُچھو، ادھر کرے مار کے پُچھو جا۔ اوئے کوئی اندازہ ادا تے کو ادا۔ ولا سمجھ ڳالھ کوں۔ سمجھ ادا، عورت تے ݙو لڳے کھڑن۔ ٹھیک ہے، او شے ہے عورت تے ݙو لڳے کھڑن۔ مرد تے کائنی، خسرے تے وی ہک لڳا کھڑے، کیڑھی شے ہے؟ نہیں پتا۔ یار، تیکوں پتہ ہے دا؟ تیکوں ہوسی یار، تیکوں ہوسی۔ چاہے سائیں، تیکوں پتہ ہوسی۔ کوئی اندازہ؟ نہیں۔ کوئی مونی؟ کوئی اندازہ۔ بالکل کائے نہیں۔ یار کہیں اتھے کوئی اندازہ بالکل کتھے نہیں لڳدا۔ ساکوں ݙسی ونڄائے جلے ونڄائے۔ ݙیکھ نا یار، اے کمال ہے۔ گودے تک پتہ یار۔ اساں تاں ݙسیندے ہیں بھلا، بعد ݙس ݙے، سارے سامݨے، سارے سامݨے۔ اے ہاں، گودا توں ݙس ہاں۔ نقطے۔ ہاں یار، ایݙے ڳئے جوان صحیح ݙسے۔ نقطے یار، عورت تے ݙو لڳے کھڑے۔ خوبصورت ہک لڳے کھڑے، مرد تے کوئی نقطہ کائنی۔ ٹھیک ہے، مارکا سو اڄ دا ولاگ سݨیے، ویڈیو کوں زیادہ لائک کریسو، سبسکرائب کریسو تے کمنٹس کریسو۔ ٹھیک ہے بھائی جان، مہربانی بھائی جان، اللہ حافظ۔